ها جي، بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. انوي بلاس اهم موضوع سنزي يتكنن غتيوت ولام تستقر بعدين يرى كي اس بروفيسور اسي تقريبا كل نموذج شهر اسي جون نوشتكار اسي اور تقريبا كي ارتيكلت لكاني اور كالم نگار اسي افسان نگار اسي ناول لكاني اسي جون نوشتكار اسي مانا دي مستقریبا نیو نا سے ارٹیکل اس خانات گڑس بلوچ کو مانا نواب سردار میر مطبر تزی گڑس تے کردار خوشی کریسس امو کپت مچ چس کنا مان جوڑ مسولی باس خوانا ٹتی باس فالو کری ٹتی لیکن امو ارٹیکل ام پت ای با شمول گڑس پین سنگ تک تقریبا امو معاملہ تلا نک کی ار داس غلط تسم تسی ان گٹی دا سم تفک ننتنا مسل مسائل تعال کننگ نا ارٹیکل اتے ناول لوتے کالماتی اورنگ خوانه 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 فالو کنن خوانه فارورد کنن خوانه لیکن دا جتا سم تسینانی تو مطلب تا مونی قابل فک مطلب مگڑا تنن خوانه کنن کی یو من سوچت کہ شاید دنا زی گڑا سی تو کپ کے جواب اتے لیکن مناسب سمجھتا وٹ کنا استاد اک ایتو سے مطلب طالب علم اس کو سکون ایت کنن گیا لیکن نگڑا ایل کنن گٹیو کنا استاد کنے دا گڑا التسن کے قصص کردار کوشی کر قصص نہ ذات نی اٹیک کر کیا قصص خراب پار کر بلا نو نہ را کے کردار کوشی کرے سوچ او عمل چاہے او کپت داس ہے تقریبا استو یس ویڈیو اس کنا ٹکرا کے نوشکی چن فرسال فیسٹیول اس مسس سر دے غالبا نوشکی نس جوان نامی کرامی پی نس سلیم سائل ایکر فیس اس تے پبلک کڑ باز مشہور اس مخلوق کا ایونٹ با زرا باز شو کا ٹورا رتی ویڈیو کی سوشل میڈیا ٹین مطلب ادن زیادہ چلنگ گٹیو لیکن اس تو یہ سے را کے دٹ ارا مینو کردار اسرے اسٹس وڈن اسٹس اس کا جوال ٹک ٹاک کر اس نام ہو اس کے گور گور پینی تے سٹو اس کے ایلو کرے نوشکے نہ را کے ایم جوان ٹک ٹاک کر اس جوان ٹک ٹاک کے کا در نظام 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 اسکے تو دافتا جون مقابلے کر فیس اس پبلک باز اسکے رش لیکن سوشل میڈیا دا انتہائی باز مشہور مس لیکن اس تو نظام نس ویڈیو سن ٹکو کرے دیر پارے کے غلام تستیر بعد نی نہ کڑا نہ پارے کہ آیا نین نے تنقید کرنے کو سائن نے خراب پانے کو سوشل میڈیا تو کالم دس کن خنت غلام تستیر بن پارے نی انت کان او کن اس کن سمافک برحال نظام انت پارے کا سوار اڑی پروفیسر دستگی صاحب ننے اندا محسوس مننگ گے اور نی خوش شفیس نندا نشن مولا تمر مرین اور نشتے لے اندا کچرا نہ ڈیرا تمر مرین مالون زندگی ننا دا دو پاتے چ سرائے رسال نن تن اورات خنتوینا اور تن اورات چ کرینا نہ تو جنگ تن لما تو تن علم تو تن ایتو دا نشن مولا تی جی باز گندگی پیدا ہی کر وینن اور دا سنن تن زندگی بدل کرین نک اور نن خوش مسن دا فوٹبال تبسون اور دادا خنان عوام خنان دا فوٹبال دا عزت دا خوشی تے اور یقین چاس نن باز خوش نہ راک جون جو امید کرے کنا جن ذاتی طور تن ایم دا ٹائم منشیات نزیان کارم کنے گٹن منشیات نہ بچاؤ نزیان کارم کنون تن نوجوان نسل نن بچی فنا کوشش کنے گٹن نن اراور دافتی تینے داڑے افت افت ٹریٹمنٹ کے نہ دارا مرلغان گدرین کرے ان مصیبت سن دافتی دا نشغان کشینے اسی جوان انسان جوڑ کے نا عام زندگی تے عام مخلوق نہ رائے کی نہ تھا اے ننے سمائے ارا کے نشے تے مبتلا اے لکھتی اے دی سمائے تو پروفیسر صاحب نا اچھا ریت دنیا کا نوجوان تھا اس لغت خراب کی رہ تے نٹ پانی گٹی نہیں خواسا کہ نن ولا نشہ کا کانن تے دنیا کا نوجوان تھا نہیں اس لفظائی کرو مرے کہ دنیا کا نوجوان آتے نن اپریشیٹ کے نہ کہ نشغان عام برائی تے امر مننگ کی سپورٹس دنیا آگے بننے کو یا ٹک ٹاک کرنے کو یا ویڈیوز جوڑ کرنے گٹنو تو تنن کسی خوشی نہیں تسی انتے نن دافتے تنقید کی انتے نن دافتے خراب پان انتے دافتے نن برا بلا پان دافتے نن شوق خراب کی نک باید کی دا ننے نمی یا اچھو قلم کار سے دا حق مفقق کہ دنیا تا نن اوصل شکنی ہے کی نک لاتے نن اوصلہ اتنک مزید دات معاشرہ دنیا تے اگر قصص تینٹ پانے گا تکی نن نشت مبتلا مسنون نن نشہ اللہ نک دا کنڈا بسنون کی نپا سکنے واللہ نشہ ٹکان دنیا بندگا دا برے رہ دافتی عام ایلو نشہ واللہ قانے رہ ایفتا مسکشی کیر نشہ اللہ نشہ گندہ زندگی سے نشہ کچھرہ زندگی سے نشہ تباہی زندگی سے نشہ ارا والا تو دین دوپڈہ زندگی سے امسایہ غا تے بیزار کرو کو زندگی سے او دنیا ہے لن تا دنیا ہے مخلوق کی تاڑی یہ کلے پنگے او اس لفظائی یہ شغولے تاڑی عزت تریڑتی باز گڑا ریڑتی بایت لن دا فیل رٹکان دا کارے مکین عزت تم مرے کرنے رسپیکٹ تم مرے کرنے قدر مترنے مخلوق خواہ کرنے مفینکم جوڑا مرے رہے دا سے باز بہترین زندگی سے اگر نن دافتا اوصل شکنی ہے کہ نک اگر نن
دفت برا بلا پانے دفت خراب پانے دوا پسمے ماولا کارے لیکن دسکان کے توینا آرٹیکل لے یا ای تتیا مفتی بنتنو کے خانتنو کی نیند پارینوس زمر پارینوس برحال نین دست بدست دا گزارش ہے کہ دا وڑنگا مطلب ای تاکہ دا آرٹیکل لگ دا کرے خاص کر دنیا نوجوانا تا اس لغت خراب کی رہا اس لغت تا پست کی رہے دا معاشرہ کن اسے خراب و کنڈا سیا مطلب اسے کسر اسے کنڈا کار ہے تو اسے ورولتا یہ کنا خل پہ رہا کہ نوشکی چنہ رہا کہ دا فیسٹیول نو ستمبر والا کری سور ٹیٹل سانگ اسے سلیم سال باز جوان جوڑ کری سور باز بہترین سانگ اسے سکے اور ارا کے مخلوق نا رشکش سکے شغلہ کسور ہے ارا کے نوشکی والا راور کی وڈ والا سنگت نا استقبال لے کری رہے دام قابل تعریف ہے جوان ورٹ استقبال لیتے کری رہے جوان عزت سور رسپیکٹ سور تمیمہ نوازی کری رہے دا سے جوان عمل اسے بہترین ہے باید کہ مو مستی علاقہ غاتے تھی نن دا تاسوب زبان پرستی قوم پرستی دافتی نن کشنک میرا محبت نا کنڈا کانا کسٹر تو میرا محبت کینا کسی ٹیلو ہے حوصلہ ہے تینا سی ٹیلو تن جوان کاریم کینا بوک شوک ننا زبان نا سی اس سے بوک شوک کینا وہ تو نوٹ اچھو معاملہ صفق وقت سننا منہ بوک شوک نمارے لگا گدرینگا سن ننم دا بوک شوک نہیں کرے لیکن مطلب ادب نہ دائرہ تین اخلاق نہ دائرہ تین میار نہ تائت ہمو کرا کہ دائرہ سمری کا کمو دائرہ نہ تیٹی تا دکھا رکھ لا تو اسے جوان ومن لسے کم سے کم کسا سے مخفین گے مخفین کا نخل پہ چو غلط تو کاری مصفق اور غرانہ کاری مصفق باید کے اس سنگت تاتے مخفین دا سے جوان ومن لسے تو امید کے وقت کنا دا پروگرانوں میں پسند برو یا خاص کر سنگت نا گزارش ہے اگر کنا دا پروگرانوں میں پسند بس تو شیفان ارا کہ ویڈیو ہے نو ویڈیو ہے تینا کمنٹ ضرور لکھبو ضرور پابو آیا کنا دائی تک غلطو یا راستو برو کا پروگرام اسکان خلیل ساجن اجازت تھی تیری اللہ حافظ